بسم الله الرحمن الرحيم. لقد كان في يوسف وإخوته آيات للسائلين إذ قالوا ليوسف وأخوه أحب إلى أبينا منا ونحن عصبة إن أبانا لفي ضلال مبين اقتلوا يوسف أو اطرحوه أرضا يخل لكم وجه أبيكم وتكونوا من بعده قوما صالحين. قال قائل منهم لا تقتلوا يوسف وألقوه في غيابة الجب يلتقطه بعض السيارة إن كنتم فاعلين. قالوا يا أبانا ما لك لا تأمنا على يوسف وإنا له لناصحون أرسله معنا غدا يرتع ويلعب وإنا له لحافظون. قال إني ليحزنني أن تذهبوا به وأخاف أن يأكله الذئب وأنتم عنه غافلون. قالوا لئن أكله الذئب ونحن عصبة إنا إذا لخاسرون. فلما ذهبوا به وأجمعوا أن يجعلوه في غيابة الجب وأوحينا إليه لتنبئنهم بأمرهم هذا وهم لا يشعرون. وجاءوا أباهم عشاء يبكون. قالوا يا أبانا إنا ذهبنا نستبق وتركنا يوسف عند متاعنا فأكله الذئب وما أنت بمؤمن لنا ولو كنا صادقين. وجاءوا على قميصه بدم كذب قال بل سولت لكم أنفسكم أمرا فصبر جميل والله المستعان على ما تصفون. وجاءت سيارة فأرسلوا واردهم فأدلى دلوه قال يا بشرى هذا غلام وأسروه بضاعة والله عليم بما يعملون. وشروه بثمن بخس دراهم معدودة وكانوا فيه من الزاهدين. मज़मून हज़रत यूसुफ़ अलैहिस्सलाम के भाइयों का हसद करना। मतलब यूसुफ़ अलैहिस्सलाम के भाइयों ने आपस में कहा कि हमारे बाप यूसुफ़ अलैहिस्सलाम को बहुत चाहते हैं, हालांकि हम जवान बेटों का झत्ता जो बुरे वक्त पर इनके काम आ सकता है इनको इतना अजीज नहीं। चलो हजरत यूसुफ को कत्ल कर दें या कहीं फेंक दें ताकि बाप की तवज्जो हमारी तरफ हो जाए। फिर सैर व तफरीह के बहाने बाप से इजाज़त लेकर यूसुफ अलैहिस्सलाम को अपने साथ ले गए और उनको एक अंधे कुएं में फेंक दिया और यूसुफ अलैहिस्सलाम के कमीज पर झूठ मूठ का खून लगाकर रोते हुए बाप के पास आए और कहा कि ए अब्बा जान,
ہم دوڑنے کا مقابلہ کرنے میں لگے ہوئے تھے اور یوسف علیہ السلام کو ہم نے سامان کے پاس چھوڑ دیا تھا۔ اتنے میں ایک بھیڑیا آیا اور اس کو کھا لیا۔ یعقوب علیہ السلام نے کہا میں صبر کرتا ہوں اور اللہ سے مدد مانگتا ہوں۔ جب اس کنویں کے پاس سے ایک قافلہ گزر رہا تھا، اس کنویں میں پانی کے لیے ڈول ڈالا تو یوسف علیہ السلام اس میں بیٹھ کر نکل آئے۔ قافلے والوں نے ان کو مصر لے جا کر وہاں بیچ دیا۔